ليفٽيننٽ جنرل عاصم منير پاڪ فوج جو نئون سپهه سالار هوندو. Lieutenant general Sahir Shamshad chairman joint chiefs of staff committee ٿيندو. ڪابينا جي منظوري کانپوء وزيراعظم شهباز شريف سمري صدر ڏانهن موڪلي ڇڏي. وفاقي ڪابينا جنرل عاصم منير کي ريٽائن ڪرڻ جي به منظوري ڏئي ڇڏي. پاڪ فوج جو نئون مقرر ٿيل army chief lieutenant general Asim Munir four star generals ۾ seniority list ۾ پهرين نمبر تي آهي. Lieutenant general Asim Munir frontier force regiment ۾ commission حاصل ڪيو هو. عاصم منير ڪور ڪمانڊر جي عهدي تي I S I ۽ M I جو به سربراهه رهي چڪو آهي. Joint chiefs of staff committee جي نئين مقرر ٿيل چيئرمين جنرل ساحر شمشاد مرزا فوجي ڪيريئر جي شروعات سنڌ ريجمينٽ کان ڪئي. جنرل ساحر شمشاد ٽئين ڪور اسلام آباد جو ڪمانڊر آهي. صدر عارف علوي نئين آرمي چيف جي سمري ملڻ بعد اسلام آباد کان لاهور پهچي ويو. صدر Arif Alvi P T I chairman Imran Khan سان ملاقات ڪندو. ذريعن جو چوڻ آهي ته صدر عارف علوي وزيراعظم پاران آرمي چيف لاء موڪليل نالي تي عمران خان سان سمري جي منظوري ڏيندو. देखें जी, कानून और आइन के मुताबिक सारे मामला जो है तय पाए हैं और हमें ये पूरी उम्मीद है कि सदर मुमलिकत भी जो है कोई ऐसा तनाज़ा नहीं खड़ा करेंगे जिससे ये अपॉइंटमेंट्स जो हैं कानून और आइन के मुताबिक हुई हुई हैं, इसको सियासी नुक्ता नज़र से या सियासी जो है नज़र से इसको नहीं देखेंगे। उम्मीद है कि सदर साहब जो है इस चीज़ को मुतनाज़ा नहीं बनाएंगे और प्राइम मिनिस्टर की जो एडवाइस है कानून और आइन के मुताबिक अल्लाह के फजल से उसको इंडोर्स करेंगे ताकि ये हिजानी कैफियत जो है आज शाम तक जो है ख़त्म हो जाए। سمورا معاملا آئين ۽ قانون موجب طئي ٿيا آهن، اميد آهي ته صدر سمري کي سياسي نظر سان نه ڏسندو. دفاع واري وزير خواجه آصف چيو آهي ته سمري صدر ڏانهن موڪلي وئي آهي، هاڻي عمران خان جو به امتحان آهي ته ملڪ جي دفاع جي ضامن اداري کي تڪراري بڻائي ٿو يا مضبوط بڻائي ٿو. گهرو وزير راڻا ثناء الله چيو آهي ته سمري ڳجهي نه پر اوپن آهي، آرمي چيف جي مقرري وارو فيصلو وزيراعظم جو آهي، تبديل نه ٿيندو، وزيراعظم فيصلو ڪابينا کي اعتماد ۾ وٺڻ بعد ڪيو. P T I army chief جي مقرري واري عمل ۾ ننڍڪ نه وجهندي، اسان جيڪو ڪجهه ڪنداسين آئين ۽ قانون موجب ڪنداسين. پي ٽي آء جي اڳواڻ شبلي فراز چيو آهي ته آرمي چيف جي مقرري بابت عمران خان چئي چڪو آهي ته اسان جيڪو ڪجهه ڪنداسين آئين ۽ قانون موجب ڪنداسين. D G I S I lieutenant general Nadeem Anjum جي وزيراعظم شهباز شريف سان ملاقات، I S I سربراهه وزيراعظم کي امن امان جي صورتحال بابت بريفنگ ڏني. رٽائرڊ ٿيندڙ chairman joint chiefs of staff committee general Nadeem Raza جي صدر عارف علوي ۽ وزيراعظم شهباز شريف سان الوداعي ملاقات، صدر ۽ وزيراعظم ملڪي دفاع لاء جنرل نديم رضا جي خدمتن جي واکاڻ ڪئي ۽ سندس لاء نيڪ خواهشن جو به اظهار ڪيو. پاڪ فوج آزاد ڪشمير ۾ نام نهاد دهشتگردن جي لانچ پيڊ واري دعويٰ کي ڪوڙو قرار ڏيندي رد ڪري ڇڏيو. I S P R چيو آهي ته آزاد ڪشمير ۾ دهشتگردن جي لانچ پيڊ بابت ڀارتي فوجي اعليٰ قيادت جو بيان من گهڙت ۽ ڪوڙ تي ٻڌل آهي، اهڙو بيان ڀارتي فوج جي ناڪاره پروپيگنڊا کي ظاهر ڪري ٿو. پاڪ فوج امن جي خواهشمند آهي پر ڪنهن به قسم جي اڳرائي کي منهن ٽوڙ جواب ڏيڻ جي سگهه رکي ٿي. ڀارتي فوج غير ضروري ۽ جارحاڻي بيان بازي کان پاسو ڪري. F I A motorway land scandal ۾ ملوث مٽياري ۽ نوشهروفيروز جي اڳوڻن ڊي سيز سميت ٻين عملدارن جا نالا پراونشل نيشنل آئيڊنٽيفڪيشن لسٽ ۾ شامل ڪرڻ لاء حڪومت کي خط لکي ڇڏيو. مٽياري جي اڳوڻي D C Muhammad Adnan Rashid, assistant commissioner Mansoor Abbasi ۽ Sindh bank جي مير محمد سهاڳ جو نالو پي اين I L ۾ داخل ڪرڻ لاء خط لکي ڇڏيو. نوشهروفيروز جي مفرور ڄاڻايل اڳوڻي ڊي سي تشفين عالم جو نالو به پي اين I L ۾ شامل ڪرڻ جي سفارش. مٽياري جي هٽايل ڊي سي عدنان رشيد تي 2 ارب 37 ڪروڙ رپين ۽ نوشهروفيروز جي مفرور ڊي سي تشفين عالم تي 3 ارب 61 ڪروڙ رپين جي ڪرپشن جو الزام آهي. اسلام آباد هاء ڪورٽ عمران خان جي نااهلي لاء داخل درخواست تي فيصلو محفوظ ڪري ورتو. چيف جسٽس عامر فاروق درخواست تي ٻڌڻي دوران ريمارڪس ڏيندي چيو ته جيڪڏهن ڪنهن غلط حلفي بيان جمع ڪرايو آهي ته ان جا پنهنجا اثر آهن، حلفي بيان غلط ثابت ٿيڻ جي صورت ۾ ماڻهو صادق ۽ امين ناهي رهندو. سپريم ڪورٽ ۾ عمران خان خلاف توهين عدالت ڪيس جي ٻڌڻي، گهرو وزارت پي ٽي آء اڳواڻن جا ٽوئيٽس، وڊيو پيغام ۽ فون جو رڪارڊ عدالت ۾ جمع ڪرائي ڇڏيو. جواب ۾ ڄاڻايو ويو آهي ته عمران خان پنهنجي لکت واري جواب ۾ غلط بياني ڪئي آهي، عمران خان جو لانگ مارچ شروع ڪرڻ کان اڳ ئي ڊي چوڪ وڃڻ جو منصوبو هو. عمران خان پي ٽي آء ڪارڪنن کي ڊي چوڪ پهچڻ لاء ڀڙڪايو، جنهن سبب نقصان ٿيو، توهين عدالت جي ڪارروائي ڪئي وڃي. سپريم ڪورٽ پنجاب جي اڳوڻي وڏي وزير حمزه شهباز کي گرفتاري کان اڳ آگاهه ڪرڻ واري لاهور هاء ڪورٽ جي حڪم کي ڪالعدم قرار ڏئي ڇڏيو. نيب جي درخواست تي سپريم ڪورٽ ڄاڻايو ته گرفتاري کان اڳ جوابدار کي آگاهه ڪرڻ جو قانون ۾ ڪا به گنجائش ناهي. گهوٽڪي جي ڪچي ۾ پوليس پاران ٻن ڌاڙيلن کي مقابلي ۾ مارڻ جي دعويٰ. پوليس چيو آهي ته مارجي ويل ڌاڙيل جي سڃاڻپ هاڪو شر ۽ آگو شر طور ڪئي وئي. مارجي ويل ڌاڙيل پوليس اهلڪارن کان هٿيار ڦر ۽ شهيد ڪرڻ ۾ ملوث هئا. وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. دادو، نئون ديرو ۽ جھڏو ۾ عورت سميت ٽي ڄڻا قتل، دادو جي عزيز آباد ڪالوني ۾ گهر اندر فائرنگ، عورت ببلي ابڙو مارجي وئي. نئون ديرو ۾ بکراڻي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، فائرنگ ۾ هڪ ڄڻو مارجي ويو. جھڏو ويجهو به پيرسن غلام عباس ڪهيري جو لاش هٿ، وارثن پاران قتل جو شڪ ظاهر. لاڙڪاڻي ۾ سنڌ ۽ بلوچستان جي آبادگارن جو ڪمشنر آفيس آڏو ڌرڻو، سنڌ بلوچستان دنگ تي زمينن ۾ بيٺل ٻوڏ جو پاڻي نيڪال ڪرڻ جو مطالبو، سنڌ ۽ بلوچستان جي آبادگار تنظيمن جي سوين آبادگارن ڪمشنر آفيس تائين به ريلي ڪڍي ڌرڻو هنيو ۽ نعريبازي به ڪئي. ڪارونجهر جي ڪٽائي ۽ وڻن جي واڍي خلاف هاري ڪميٽي جي سڏ تي مٺي ۾ احتجاجي ريلي ۽ ڌرڻو، ڪارونجهر جي ڪٽائي فوري طور بند ڪرڻ جو مطالبو. لاڙڪاڻو شهر ۾ عيسائي پاڙي ڀرسان پراڻي دشمني تان نوجوان قتل، واٽهڙو زخمي، موٽر سائيڪل سوار هٿياربندن فائرنگ ڪري ٽينڪ چوڪ واسي سيلون هلائيندڙ نوجوان الطاف گاد کي قتل ڪري ڇڏيو، فائرنگ ۾ واٽهڙو فاروق قريشي سخت زخمي ٿي پيو، مقتول جو لاش ۽ زخمي اسپتال منتقل. سنڌ جي ٻوڏ متاثر علائقن ۾ پکڙيل بيمارين تي ضابطو نه آيو، وڌيڪ ٽي ٻارڙا فوت، تنگواڻي جي ڳوٺ ڳهڻو کوسو ۽ ڳوٺ الهيار نندواڻي ۾ ٻن ٻه معصوم ٻارڙا مليريا وگهي فوت، ٿاڻو بلا خان جي ڳوٺ ابراهيم گبول ۾ نينگري نمو گبول ڊينگي وگهي حياتي وڃائي ويٺي. پڪا چانگ ويجهو ٽرانسفارمر جي چوري دوران ڳوٺاڻن ٻن ڏوهارين کي سوگهو ڪري ورتو، ڪٽڪي بعد پوليس حوالي، ڳوٺ کنڊو خان شھر ۾ پڪڙيل جوابدارن جي سڃاڻپ منظور اعواڻ ۽ عادل ماڇي طور ڪئي وئي، گمبٽ ۾ پوليس جي ڪارروائي، چار ڦورو گرفتار ڪرڻ جي دعويٰ، ست موٽر سائيڪلز ۽ 20 موٽر سائيڪلز جو سامان هٿ. بخشاپور ۾ مڇي جي فارم تي ستل چوڪيدار مبينا طور اغوا، وارث ۽ پوليس چوڪيدار غلام رسول ميراڻي جي بازيابي لاء ڪچي طرف ويل. سعودي عرب جي شهر جده ۾ تيز برسات، روڊ درياء بڻجي ويا، گاڏيون برساتي پاڻي ۾ ٻڏي ويون، شهري سخت پريشان. मस्जिद पढ़ना नमाज़ें दोनों होता मुसलमान हो जाना हो मस्जिद पढ़ना नमाज़ें दोनों होता मुसलमान। هي اسان جي لاء هڪڙو عيد مثل ڏينهن آهي. اسان جي نئين ٽهي کي اسان کي اهو ٻڌائڻو آهي ته جيڪو آهي سنڌي ٽوپي ۽ اجرڪ اسان جي جيڪا ثقافت آهي ان جي جيڪو آهي ايڪتا جو ڏهاڙو ملهايون پيا ۽. اسين ٿورائتا آهيون ڪاوش ۽ ڪيچين وارن جا جن هي ميڙاڪا مچايا. اسان کي خوشي آهي ته هر سال اهو ڏهاڙو ملهايو ويندو. مون کي ڏاڍي خوشي ٿي آهي جو هي ايڪتا جا ڏينهن گهڻو ڪري شهرن ۾ ملهايا ويندا آهن. پر هي ٻهراڙيء ۾ جيڪي شروعات ٿي آهي. ۽ سنڌ ۾ 4 ڊسمبر تي رٿيل ايڪتا عيد جون تياريون تيز ٿي ويون. ڪي ٽي اين ۽ ڪاوش جي سڏ تي ڪراچي کان ڪشمور ۽ ڪينجهر کان ڪارونجهر تائين ايڪتا عيد جا پروگرامز، ڪشمور، دڙو ۽ ٻين شهرن ۾ ايڪتا جون تقريبون، قومي گيت پيش ڪيا ويا. تقريبن ۾ وڏي انگ ۾ ماڻهن جي شرڪت.